وڏو هي نظام جان پالاري وڏو فنڪار مرحوم جلال چانڊيو شاگرد ته هيو. اي واه. مرحوم جلال چانڊيو جڏهن ڳائيندو هو تڏهن هي ٽريپ گاڏي ۾ وڄندا هوندا، جلال چانڊيو وڄندو هوندو نه ڪيسٽ، هي روڊين تي بيهو نچندو هو. پوء تنهن ڏينهن کان وٺي پوء هي پنهنجو اهو من استاد جي فن کائيندي هاڻ ته محنت پيو ڪري. آواز ٻڌي جس پوء خبر پوندي آهي. هائو آواز ٻڌي جس پوء خبر پوندي آهي. من جلال چانڊيو وارو هو به هو آواز. هو به هو آواز سيم ٽو سيم ڪو فرق ئي ڪونهي. پوء هيترو ٽائيم ڪٿو آهي ته ڳائڻ جو وڏو شوقين آهين. هي هيڏي ٺٽي ٻار هوندو هو، اڄ مان گهرايو هيس، مان هن جي دعوت ڪئي. هائو. هي جهنگلي پهاڙي مان واري قصو ٺاهيو اٿلا. اهو مڙئي تنهائيء ماڻهو ويهندو، ماڻهو تنهائيء ماڻهو ڪلام ٻڌندو ته مزو ڏيندو. تنهائيء ماڻهو تڏهن. سڪون اچندو. هائو ڀلي ڪلام تون ٻڌ ئي ٻڌ. نظام. جي. مان وڏو عشق ڪيو هو ڪنهن دور ۾، وڏي محبت ڪئي هئي صحيح آهي. اڄ مان کي اهڙو ڪلام ٻڌاء، اهڙو ڪلام هجي جو منهنجا 20 سالن جا جيڪي سور درد آهن نه. تون پريشان نه ٿي، تنهنجو مسئلو حل ڪريندا. ڪلام ڳاء بس. فرمائش پوري ڪريندا تنهنجي. ڪلام ڳاء. هن اسان جو پياري کان پيارو ڪولو دوست ان جي خاص فرمائش آهي ۽ بشڪو پالاري تنهنجي فرمائش آهي، نظام پالاري، جني پالاري، شوڪري پالاري، هي اسان جو ننڍو ڀائٽو ان جي فرمائش آهي، ڀاء جي فرمائش آهي، هي سڄي سنگت جي فرمائش آهي. سنگ مر مر جو بدل سندڙي ڳچي هٿڙا نرم، سنگ مر مر جو بدل سندڙي ڳچي هٿڙا نرم، ڪير مري ڪير جيئي هو ٿي نه پري، جوان جانان جي جو خدا ڪير ڪري هو ٿي نه پري، اڄوڪي رات رهي پوء ته منهنجي دل تي گهري، ڪير مري ڪير جيئي هو ٿي نه پري، ڪير مري ڪير جيئي هو ٿي نه پري، اڄوڪي رات رهي پوء ته منهنجي دل ٿي گهري هو. وڏو روئين چلا ٿو؟ ڏک وڏو ڪلام ٻڌ جا تون وئي رو. نه انهن جي جي هٿ نرم او مان ڪنهن ماڻهوء جي اهو ڪلام ڳايو هو. اڄوڪي رات رهي پيو ته منهنجي دل ٿي گهري ڪو مان دل ۾ شاٽ هڻي هليو ويو هو يا مان ڪلام ڳايو هو. ادا واقعي مان مڃيو، مان تو سلام به ڪيو، مان اها به خبر پئي ته تنهنجي دل ۾ اندر وڏو غم وڏو سور توک تو نظم ڳائڻو ڪونهي. کٽيل آهيون. کٽيل آهين. اڄ تو مان ڪهڙو ڪلام ٻڌايو 10 سالن جي پراڻي ياد شوڪت. اڃا هي مورا به ڳائي ٿو. شوڪت ياد آهي ڪو ماڻهو آيو مان پر جڏهن مان اهي ڪلام پئي ڳايا ياد آهي؟ هائو سڀ ياد آهن ڳالهيون. اهي ڳالهيون مان کي نه وري ياد ڏيارائي ڇڏيون. اڃا هي مورا ته انهي کان ڀلا ٿو ڳائي. مورا ڳائي ٿو؟ هائو اهڙا ڏکارا. پنهنجو ڪاڪو ڪرين هڪڙو مورو ڳاء. ڳاء ڳاء. زندگي منهنجي وڏي آ، بچي وئي منهنجي هيء ڄمار، آئون تو ڏي اچان پيو، ڇڏ پکين جي ار پچار، جانيء جي لاء زير پيتاسين، دنيا جا طعنا سر تي سٽاسين، قسمت تو مان ڪوڏو هٿ ڪڍيا آهي، تڏهن وڃن پيا رٽائون. گهمان پيو هتي هيڪلو، سائينء کي ڪريان ويٺو سوال، وڇڙيل من ملائي، مون سان رٺل يار ملائي، مون سان اهڙو يار ملائي، مون سان ريوالو يار ملائي، مون سان پالاري يار ملائي. واه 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 نظام واه واه نظام واه اڄ مانجي دل جا ٽڪرا ٿي ويا. ڳائي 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 گلو ئي ويهي ويو. اڄ مانجي دل جا ٽڪرا ٿي ويا دوستو. نه نه. اڄ اعتبار ڪندين ته تو سو ڪم ڪيو آهي جيڪو ڪير به ڪونه ڪندو. مطلب اهڙو ڪلام تو ڳايو نه جو مانجي دل ڦڦڙ آنڊا اوجهرا گڙدا ڇا چئي توکي به دل ۾ ڌڪ هوندو. هليا هن کي به دل ۾ ڌڪ. ها اٽيا پيا آهن مان. هن مان کي ٻڌايو هي ته روئي پيو ٽن ڏينهن کان يڪو پيو روئي. گهاٽا روئندا آهن مان ڪلام ۾. هي رويو مريو وڃي. پتي بغل جا پتي. ٻڌ. مان هي ڦٽيل. اڃا ٻڌ نه. اڃا ٻڌ نه ڳا ڳا. يه هن ڪي متا هن ڪي پٽ پيو پسي اٿي ٻولي ڪاڪا منهنجو رٺل يار پيو چئي. واه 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 واه. زم. مان ڏوڪڙ ڪونه کي ڏني. پگهار ملي تو توکان 200 ڏيندس واعدو. بس واه واه اسين لال يار ڳائڻا مشهور انٽرنيٽ تي اسين فنڪار وڏا پلز تون انعام ڏي ته ٺيڪ ٺاڪ ڏي. ادا غريب آهين مان ته پگهار ئي ڪانه منهنجي پگهار 5000. ڏسي ڪر پل اڌار پر ڪجهه مان ته واعدو تو اڄ منهنجي دل ۾ شاٽ آئي آهي پني روڪڙا ڏيندو ته واعدو منهنجو پني. جيو ڪوڏو جيو. هڪڙو ٻيو ڳاء هڪڙو ٻيو ڳاء. بن جليا ٻور جاني جڳي پيا تنهنجا سور جاني جڳي پيا تنهنجا سور تنهنجا سور اي مڱا مٽر مشهور جاني مڱا مٽر مشهور اي جابا داليو مٽر هن مشهور اي امبن جليا ٻور جاني امبن جليا ٻور اي جاڳي پيا ڪوڏو تنهنجا سور جاني جاڳي پيا تنهنجا سور. ڪٿو ڀائي؟ واه دا واه دا تون توکي عشق جو ڌڪ آهي نظام ماک ڀائي مان به پيار ڪيو هو محبت ڪئي هئي ادا. ڪوڏو ڇوڪري مان منت کي هڪ ڪلام مان به پڇندو مان وارو وٺي ڏي. ڇوڪري ڳا هي ڦٽ لڳا ڇوڪري ڳا. ها ڳائيندو پهريان استاد ڀل ڳائي. نه هاڻ وري هڪڙو ڀلي ڳا. ها ها ڀلي ڳا ڀلي ڳا. آ توکي ويجهو ٿو چوي تون ڀلي ڳا ڀلي ڳا ڀلي ڳا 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 نه پر وڄا. ها. هوشياري بڪواسي. ڪلام جي فرمائش آ نظام پالاري، ڪوڏو پالاري، ڪاڪا ربنواز پالاري، غني پالاري، وسيم پالاري ۽ ٻيو به نظام پالاري، نعمان پالاري، لياقت پالاري، ڪاڪا ربنواز پالاري، وسيم پالاري، پرديسي وسيم پالاري. عاشق ڏسي پنهنجي محبوب کي ڇا ٿو چئي؟ ڪوڏو ڇو چيو روئين ٿو ڪوڏو؟ اي بڪامي تون ڳالهه ڪر يار. ها عاشق جڏهن بيمار ٿيو اهو قصو آئون صحيح ڪري ٿو ٻڌايان پر عاشق جڏهن بيمار ٿيو اسپتال ۾. دوستو هن ڪلام جي فرمائش آ اسان جي دوست هي ڪلام لکيو آ سلام دين هوٽل واري ڏک مان وئي رات جو 3 راتيون وهي ڪلام لکيائين. محبوب ڇا ٿو چئي؟ سلام دين پاڻ ڪونه آهيان مان پاڳل ڪونه آهيان مان پاڳل دل نٿي مڙي تون هر هر دل نٿي مڙي تون هر هر. وڏو واه ببر شير واه واه واه. اهو جيڪو ڪلام آهي نه اهو ڪونهي صحيح. چلا تون ويهه ته صحيح. نظام ٿو ڳائي نظام. ها نظام ٿو ڳائي آن ڪونه ڳائي. مان گلو خراب مان رات سڄي محفل کي بخشو ڀلا مورا ته ڳائي مان ٻڌو آ. نه نه مورا ٻڌي ته کڻي ڳالهه تون ڇڏ. اي بابا تون هڪڙو ٻڌي ڏس. خبر ڇو رب نواز مان جي ڳالهه ٻڌ ڪاڪا. ڪاڪا هن ڌڪ آهي دل ۾. بخشي کي وڏو ڌڪ هن ڪنا وڏو نه نه هن جيڪو اڄوڪي رات رهي پر ڪلام ڳايائين مان جون ياديون مان جنهن مهل اچي ويون ته مان اهڙو هوش ڇڏي ويٺو ئي تون مان ته ڳالهائڻ مان ته ڌڪ نه هڻي ڪڍيان. تون هن وٺ ڏاڍو پاڻ طاقت ته سڄي رات تاندا ٻاريو. مورا ڳائي مورا ڳالهائي وٽ پر هڪڙو بخشي مورو ته ٻڌي تون ٻڌ هڪڙو مورو بخشي ٻڌ رڳو تون. ڪاڪا ڳالهه ٻڌ. اي لوٽي ٽيم ٿي. تون ٽيم ٿي ويو. اي مان ٽيم آ وئي سري ڳالهه صحيح آ. هو ڳالهه ٻڌ صحيح آ. اهو اتي ئي ويٺو آهين صحيح آ. ٽي تين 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 ڏينهن پڇيا پر هتي اچي اتي چوري ۾ ڪري ٿڪ سمايا. ها نه نه هلو 4 ڏينهن اتي يار. اتي اٿي هل اٿي گني هل يار. روٽي آ دير ٿي روٽي آ.